Мальчик, ты пендал, ты ханчи магнат. Жоп так, а зиндаг, уасыр, танки дэншана. Я мальчик, а мы дармяна не, усыр, рамот сэнса. Агар мы, миссава сиаска варе гапаза, то ай сиаса, чар я панчи дай сиаса. Ай сиаса та, асур парасти, каун парасти, جمہوریت پسند اخلاق مزاج و بہادری کی جان اور اسی گواہ ہر پارٹی ہر سیاسی ویتر پسند یہ ہر کسا خبر ہے کہ میر صاحب سیاست اقتدار ہیں بزر رہے ہیں اور شہرت کرا لیکن آئی سیاست غریب عوام کسان عدلیہ صحافت انسانی حقوق و تعلیم سے رابطہ میر صاحب اکثر و بیشتر ایک خاص ایک چیز یہ پہنچ ہوئی ہے اور آج چیز نام مزاحمت ہے مزاحمت چاہے امریت کے خلاف ہوئی یا مزاحمت چاہے مرچی برائے نام جمہوریت کے خلاف ہوئی ہمیشہ ایک اصول ہے سر اوشتا ہے میر صاحب سر یہ وقت و حالات کو زیادہ مہربان نہیں دیا یہ ایجنڈا گپ ہے کہ جب میر غوث پر چیز ہیں جو جیرہ ہوتا ہے تو اس کا نام پورے گا نہیں и ще начать не хочу поговорить. И сапа сазала та, джейра та, кода гата, лекин а вати асуда не сара кушта не ли. Бешак, не сабе сяси дуния и устат ми ростах ки зелва. Лекин не канчи шакси ете, я канчи биби есте, ки ай нама мачи базе махлуб наза. А биби ай джинда маску. اور یہ ہمارا ماس ہوتا جب میر غوث بچ کی زن جو جیرہ ہوتا تو ہمیں ماس ہے شہن پرورش شہن تربیت اور چکو ہوارا شہن حفاظت کرتا اگر میر صاحب خراب ہے وقت دیستا تو آئی ماسا آئی اس بھی خراب ہے وقت دیستا اگر میر صاحب جمہوری دوبارہ کرتا تو آرہ جمہوری تو جنور ہوتا اگر ہمیشہ کا پلکی کہ اگر یہ ملک کو نظام اگر شرک بھی تک ہیں تو اصد جمہوری کے ذریعے ہیں کہ شکر اچھ رہے ہیں میں اکثر بھی اشترا یوں بھائی سے کرتا ہوں سوال جس سے کرتا ہوں کہ بعض مطلوب جو اختلاف رائے کا اور ترخبر ہے